جاني زوين في الوسط شويه، جاني الملل في الوسط، ولكن بالاغاني بحال تقولوا ما جابوا دوك المغنيين الواعرين بحال دواليبا، بيلي ايليش، دمان اي ام، الاغنيه ديالو عجبتني، عجبوني الميساجات اللي كاينين فيه. بعد مرات شي كلمه كتلاح كتلاح بحالك وكيدي ما كيفهمهاش، ولكن الا كنتي فاهم الكونسيبت ديال الفيلم ولاش اصلا هما داروا هذا الفيلم كامل كتفهم بزاف الحوايج. بعدا كان فاش بدا كيبكي ياك، من بعد دويت تقول لي متقشفكي ويقول لا انا راجل متحرر، راك عارف ان البكاء ماشي كيبيني اني ضعيف، هذه راه حاجه اخرى. عاوتاني فاش دخلت عندهم في انهم دوك المؤسسين تاع باربي ولقات ما بيناتهم حتى شي مراه، كتقول لهم لا ريسبونسابل لا ديريكتريس بحال هكا، ما هذا عاوتاني حتى هو ميساج. عاوتاني مثلا كاين فاش دخل بدا في الريل وورلد وبدا كيشوف عاوتاني الفلوس فيهم الرجاله وكيجي فيها الرجاله، بدات المراه كتحتارمو فاش هي باربي جاتها السوشيال انكزايتي. صراحه لا ما فيه حتى شي خريطه باش يقولوا ان زعما قاصت لهم الدوله ديالهم، ما فيه حتى شي مشاهد داكشي تاع نتفليكس، ما كاينش مشاهد عادية، غير هو يقدروا يهدد لهم زعما، يقدروا يقولوا دوك الدول انه غادي يطلق حريه كثر للمراه وداكشي، ولكن راه المراه وترا داكشي عايشين وفهمتيني. يعني مثلا دابا لو دخلتي اليوتيوب كتبها باربي غيطلعوا لك بزاف الرجال اللي كيدعوا على ان فيلم تاع باربي شي حاجه ممله وشي حاجه خايبه، حيت بنادم ما فاهمش. جي ادوري لو فيلم، فاش ساليتو درت قلت لماما بون سيتي ترو بون سيتي كوميك، مي ان ميم طون كان un peu politique et tout. Bon, ça parle de la femme, la place de la femme dans le monde, oui. Oui, dans la société et tout. Donc, aucun message. Bon, il y a qui ben pour les enfants et tout, mais il y a un message de Zouin. Voilà, comme je disais, la place de la femme dans la société, et comment on peut la faire, et qu'elle peut tout faire. Donc, comme je disais, في الباربي وورلد فوالا. انا سمعت بلي هكا دي بي اون انتيردي لي فيلم، مي جو بونس فاز ما فيش بون، انا زعما مون بوين دو فيو، مي عاوتاني كاين شي حوايج لي كاين كيهضروا قال لك شي حوايج لي بوليتيك، بون انا ما دخلنيش فيهم و بون كيبقى لا ديسيزيون ديالهم. جي بوكو ايمي، سي ان فيلم كو اون بو افوار دو مال ا كومبراندر. Sinon, j'ai beaucoup aimé. Non, en vrai, c'était pas très compliqué. Mais j'ai juste pas compris ce que c'était qu'un patriarcat. Le film Barbie, il était bien parce que tu ressens plusieurs émotions. Et ensuite, à un moment, tu peux détester des personnages. Et après, ils changent. Et j'ai vraiment aimé. Et c'était bien à le voir. Je pense que j'ai aimé le moment où la fille elle a fait un câlin à sa maman parce que ils se sont redevenus un peu comme des amis, on peut dire. Et après c'était bien, c'était un peu émouvant, un truc comme ça. Donc, j'ai bien aimé ça. J'ai trop aimé le film de Barbie. Il était super. J'adore vraiment. J'adore Barbie. J'aime Barbie, la vérité, mais elle est partie dans le monde réel et tout. Mais elle est venue, elle n'a rien compris. Après, elle est partie, c'est la Barbie bizarre et tout. Mais la vérité, la morale dans le film, est que même si on est des femmes, on doit rester Barbie.